بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، سخی سرور ڈیرہ غازی خان دا ہک خوبصورت ترین خطہ ہے، جیڑھا کہ سلطان احمد سخی سرور المعروف پیر لالاں آلے سرکار دے ناں دے اتے مشہور ہے۔ اے دھرتی کوہ سلمان دے پہاڑی سلسلے تے واقع ہے، جیندے نال ڈیرہ غازی خان دے مختلف علاقے لڳدن۔ اڄ دی ایں ویڈیو دے وچ اساں ڈیرہ غازی خان دے علاقے چوٹی بالا توں سخی سرور تک سفر کریندے پئے ہیں تے چوٹی بالا دا فاصلہ سخی سرور کولوں تقریباً 20 یا 22 کلومیٹر ہے اور اے روڈ پہاڑی روڈ ہے، جیڑھا اڄݨ تاݨی زیر تعمیر ہے۔ دوستو، چوٹی بالا توں سخی سرور ونڄݨ والا روڈ ٻہوں ہی خوبصورت روڈ ہے، جیڑھا کہ پہاڑی علاقے دے وچوں گزردا پئے۔ ایں روڈ دے نال نال لوگیں دی آبادی ٻہوں کم ہے، مگر ہݨ ایں روڈ دے بݨݨ نال آہستہ آہستہ لوگ ایندے نال نال علاقیں دے وچ آباد تھیوݨ شروع تھی ڳئن اور اتھاں لوگیں اپݨے گھر بݨاوݨ شروع کر ݙتن۔ اے جیویں تہاکوں نظر آندا پئے کہ روڈ پہاڑی علاقے دے وچوں گزرݨ دی وجہ کنے ٻہوں ہی خوبصورت ویو پیش کریندے اور ایں روڈ تے گزرݨ والا ہر شخص خود کوں پرسکون محسوس کریندے اور پہاڑی علاقے دے نظارے نال محظوظ تھیندے اور جیندا دل پرسکون محسوس کریندے۔ ایں راستے دے وچ آوݨ والیاں مختلف آبادیاں ہن، جتھوں دے لوگ بالکل پرسکون اور خاموش زندگی گزریندے پن، جنہیں دی زندگی شور کلے پاک ہے، جنہیں دی زندگی دے وچ سکون ہے اور جنہیں دے گھر اکثر کچے ہن اور دل سچے ہن۔ اے تہاکوں نال نال کچے مکان وی نظر آندے پئن۔ اے روڈ ندی دے نال نال گزردے تے جیندا ناں مٹھاوݨ ندی ہے اور جیڑھی دریائے صغریٰ دے ناں دے اتے ڄاݨی ویندی ہے، یعنی کہ ہک چھوٹا دریا، جیڑھی گزردے ہوئے دریا دی شکل اختیار کریندی ہے اور ٻہوں طغیانی ہوندی ہے جیندے وچ۔ ایں روڈ دے کنارے نال بھیݙ ٻکریں دے چردے ہوئے ریوڑ اور اٹھیں دے ریوڑ اور ایں روڈ دے کنارے دے نال موجود کچے مکان ٻہوں خوبصورت نظر آندن۔ اور سخی سرور پہنچݨ کنے تھوڑا پہلے سخی سرور دے پہاڑیں اتے لکھیا ہویا ہک خوبصورت ناں یا علی مدد، جیڑھا کہ دور کنے ٻہوں ہی خوبصورت اور پیارا نظر آندے۔